نامداریں ازمکار ناکو سبزل سامگی ءِ شرپ ءَ تربت ءَ یک ساز ءُ زیملی مراگشے برجم دارگ بوتگ۔ سبزل سامگی، عارف بلوچ، شاہجان داؤدی ءُ اے دگہ گلوکاراں وتی ازم ءِ جوہر پیش داشتگ انت۔ مچی ءِ تہا زالبولاں ہوار مردمانی مزنیں کچے ساڑی بوتگ۔ دلگوش کنے چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ بلوچی زبان ءِ مزن نامیں ازمکار ءُ کلاسیکل گلوکار سبزل سامگی ءِ شرپ ءَ انسٹیٹیوٹ آف بلوچی لینگویج اینڈ کلچر تربت یونیورسٹی ءُ بلوچی ساز ءُ زیملی دیوان ءِ بندوبوج ءَ ساز ءُ زیملی دیوانے برجم دارگ بوت۔ دیوان ءِ اولی تہر ءَ نامداریں کواس ءُ زانتکار یوسف عزیز گچکی ءُ ڈاکٹر فضل خالق ءَ سبزل سامگی ءِ ازم ءُ کرد ءِ بابت ءَ مقالہ ونت۔ دومی تہر ءَ بلوچی زبان ءِ وشتوار ءُ توتی الہانیں ازمکار سبزل سامگی، عارف بلوچ، شاہجہان داؤدی، شاہ میر سبزل، نصیب مزار، خیرجان باکری، شوکت مراد، سلیم امین ءُ وہاب بلوچ ءَ وتی ازم ءِ درانگازی کت۔ اے ساعت ءَ زانشکار ڈاکٹر عبدالصبور بلوچ ءُ گلزار گچکی ءَ گوشت، مراگش ءِ مول ءُ مراد سبزل سامگی ءَ مالی کمک ءُ راج ءِ نوکیں پدریچاں آئی ءِ ارزشت ءِ بابت ءَ سرپدی دیگ انت۔ سبزل سامگی بلوچی ءِ لہتیں لیجنڈیں فنکاراں، چہ ہما لیجنڈیں فنکاراں چہ یکے کہ تو بگو مرید بلیدئی، ناکو فیضوک یا ہما لیول ءَ یا بشام بوتہ یا عبدالغیاث بوتہ، اے لیول ءَ سبزلی قد ءُ بالاد ءُ لیول ہمائیں۔ ءُ سبزلی وتی ٹیپیکلیں کہ ہما تہریں، آ بلوچی تہریں۔ ءُ سبزلی ہما جتگیں کہ سوتاں گیشتر، آ یا تو لئیکو آں یا زہیروک آں یا سوتاں، عامیں سوتاں کہ آ گوشگ باں۔ لہذا اے عامیں مردم ءِ گشندہ ایں سبزل سامگی۔ ءُ سبزل سامگی ءِ یکے وش کہ توار، یکے و جند ءِ جنگ ءِ اسٹائل بلوچی، دومی آئی ءِ توار اوں ٹیپیکل ایں توار کہ اے توار تنیگت تک ما سرپد بیں کہ بلوچی ساز ءُ زیمل ءِ دنیا ءِ توکا پیداک نہ بوتگ۔ ناکو سبزل اے گپا چک چک زان کہ بلوچی سوت، لئیکو، لاڑو، زہیروک ءِ بے تاجی بادشاہ انت۔ ناکو سبزل ءَ یک شریں عہدے گوں بلوچی زیمل ءَ گوازینتہ ءُ وتی پرسوزیں توار ءَ گوں بلوچ گوشداروک وشنود کتگاں۔ ءُ ناکو سبزل مئے عہد ءِ یک ہما گشندہ ءِ کسہ ایں کہ آئی ءَ نہ صرف گوستگیں وتی وہداں کہ آئی ءَ بنداتی وتی زمانگ ءَ شعر ءُ سوت بندات کتہ، بلکیں ہنو ہم وہدے کہ من لین ءِ ترگ ءَ بنداں، زرگلی ماتے گنوکیں یا برزیں چنالاں توتی مانے، اے شعراں، اے سوتاں کہ وہدے مردم گوش داریت، نہ صرف مردمانی بالاد وشنود بنت، بلکیں یک انچیں تاہیر بخشیں یاتے یا یک انچیں گمانے ءَ پرینیت کہ آ گوں لبزاں آ بیان کنگ نہ بیت۔ ناکو سبزل وتی عہد ءِ باز خوبصورتیں، باز جوانیں گشندہ ئے۔ مراگش ءِ جارچین پروفیسر گپور شاد ءُ داؤد کلمتی اتاں۔ گڈ سرا سبزل سامگی ءَ لائف ٹائم اچیومنٹ ایوارڈ ءُ مالی کمک ءِ درگت ءَ 5 لکھ کلدار ءِ چیک دیگ بوت۔ عکس کش ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔